بېرىلگەن بولسا، ئاشۇ يەردە راھەت كۆرۈپ، گومىنداڭلار نۇرغۇن نەرسىنى تەلەپ قىلغىلىق. ئاشۇ يەردە ياشىغان بولسا، ماۋۇنى باشلىق قىلغان. ئاشۇنىڭدىن ۋاز كېچىگلىك. دېمەك، مالى مۈلكىدىن كېچىگلىك، نەپسىدىن كېچىگلىك. ئاخىرسىدا جېنى بىلەنمۇ بىر نەچچە قېتىم جىھادلارنى ئېلىپ بېرىغلىق. ئەمما ئۇنىمۇ قۇربانلىقلاردىن نەچچىنى بېرىپ بولغاندىن كېيىن، ئەڭ ئاخىرسىدا بىر نەچچە قېتىم چەت ئەللەردە ئىلمىي جىھادلارنى ئېلىپ بېرىغلىق. ھەم شۇنىڭدەك دۇنياغا ئېلان قىلىش جىھادلىرىنى ئېلىپ بېرىغلىق. ھەر قايسى دۇنيادىكى ئىسلام ئەللىرىنىڭ پادىشاھلىرىغا يەتكۈزۈش جىھادلىرىنى ئېلىپ بېرىغلىق. دېمەك، توختىماي، تالماي، 24 سائىتىنىڭ ھەممىسىدە، پۈتۈن نەپىسىدە كۈچى يەتكەن جىھادنىڭ ھەممە تۈرلىرىنى ئېلىپ بېرىپتۇ. ئەمدى بىزگە نىسبەتەن تېخى ھېچقانچە ئىش قىلالمىدۇق ئەمدى. ئەمدى بىز ئاشۇ بۈگۈن خاتىرىلىگەنكەنمىز، بىز قايسى ئەمەلنى بىز قىلالىدۇق، قايسى ئەمەلنى قىلالمىدۇق. شۇڭا بۇ ھەر قانداق نەرسىنىڭ ئىككى قانىتى بولىدۇ. ئىنساننىڭمۇ ئىككى قولى، ئىككى پۇتى بولىدۇ. چارپايلار، ھايۋانلارنىڭمۇ ئىككى، ئۇنىڭ تۆت پۇتى بولىدۇ. موتورلارنىڭ ئىككى پۇتى بولىدۇ. شۇنىڭدەك ماشىنىلارنىڭمۇ جۈپ چاقىلىرى بولىدۇ. ئايروپىلاننىڭ ئىككى قانىتى بولىدۇ. ئۇچارلىقنىڭ ئىككى قانىتى بولىدۇ. ھەر نەرسىنىڭ تۆۋىنى ئىككى قانات، يۇقىرىسى تۆت قاناتقا قەدەر. ئاشۇنداق نەرسىلەر بىلەن قەدەم ئېلىپ ماڭىدۇ. بۇنىڭ بىرسى يوقاپ كەتسە، ساڭايان كېتىدۇ. شۇڭا بىزنىڭ تەشۋىقات جىھادىمىز، ئىلمىي جىھادىمىز، نەپسىي جىھادىمىز تېپىلدى دەپ تونۇساق، بەزىمىزدىن مېلىمىز يوق، جىھاد تېپىلماقلىق. بەزىلەردىن مېلىمىزدىكى جىھاد تېپىلسا، ئىلمىي جىھادىمىز يوقىلاقلىق. ئەمدى ئۇ جىھادلىرىمىز تېپىلغان بولسا، جېنىمىز بىلەن بولغان جىھاد تېپىلماقلىق. دېمەك، قانات ساق ئەمەس. قانات ساق بولسا، ھاۋادا ئۇچارلىق ئۇچالايدۇ. ئادەمنىڭ ئىككى پۇتى ساق بولسا، ساق ماڭالايدۇ. موتورنىڭ ئىككى چاقى ساق بولسا، ماڭالايدۇ. ئەمدى ھازىر بىزنىڭ ئەپ ماڭالىغىنىمىز ئىلمىي، نەپسىي، ئىقتىسادىي ۋە تەشۋىقاتىي جىھادلارنى ئەپ ماڭالىدۇق. ئەمدى تېخى ناھايىتى ئاددىي تېخى. ئەمما ھەزرىتىمدەك پادىشاھلار بىلەن كۆرۈشۈپ ۋە ئۇلارنىڭ ھەر ساھەلىرى بىلەن لېكسىيە سۆزلەپ، پۈتۈن ئىسلام ئەللىرىدىكى سەئۇدى ئەرەبىستاننىڭ پادىشاھلىرىدەك پادىشاھلار بىلەن كۆرۈشۈپ قىلغان ئەھۋالىمىز يوق. ئەمما ئابدۇلئەزىز پادىشاھ بىلەن كۆرۈشكەن، پەيسەل بىلەن كۆرۈشكەن باي چىقتى. شۇنىڭغا ئوخشاش پادىشاھ بىلەن ھەزرىتىم كۆرۈشكەنكەن. بىزنىڭكى لىدېرلىرىمىزدىن تېخى پادىشاھ بىلەن كۆرۈشۈپ باققىنى يوق. تېخى ماڭغان قەدىمىمىز ئۆزىمىزنىڭ ئىچىدە سىرتقا قەدەم ئالغان يوق. شۇڭا ئاشۇ ھەزرىتىمنىڭ بىز ئۆرنەك قىلىپ بۈگۈن ھەر بىر قەدىمىمىزنى تېزلىتىپ، ئاشۇنداق پادىشاھلارنىڭ، خەلقئارانىڭ ئوتتۇرىسىدىكى ئۇلارنىڭ قەلبىنى بىزنىڭ ئۇيغۇر مىللىتىدىن ئىبارەت شۇ زۇلۇم قىلىنغان خەلقىمىزنىڭ ئازادلىقى ئۈچۈن پادىشاھلار بىلەن چوقۇم دىپلومات ئورنىتىپ، دىپلومات قانىتىمىزنى كۈچەيتىش لازىم. بۇ كۈچىمىز يەتكىنى. ئىككىنچى قېتىملىق بولغان جېنىمىز بىلەن بولىدىغان جىھادقا چوقۇم ئاللا ئۇنىڭغا تەييارلىق قىلىڭ دېگەندىن كېيىن، ئۇنىڭ تەييارلىقىنى قىلىپ، ئىككى قاناتنى ساق قىلىشقا پۇختا خىزمەت ئىشلىشىمىز لازىم. بۇ بىزدىكى ئېغىر ۋەزىپە ھازىر. ئەمما ئۆزىمىزدىن بۈگۈن قارىساق خىجىل بولاپ كەتتۇق. ھېچ ئىش قىلالماپتىمىز دەپ، ئاشۇ كۆڭلۈمگە ئۆزۈمگە مالامەت قىلىپ ئولتۇردۇم. ھەممىمىز شۇنداق بولغان بولۇشى مۇمكىن. ھەممەيلەن شۇنداق بولغان بولۇشى مۇمكىن. ئەلبەتتە، مەندىن بەكرەك قاقاسىرى ئۇ ئىشنى ئۇقۇپلا. شۇڭا بىزنىڭ مۇشۇ ئىككى قاناتقا بىزنىڭ رەھبەرلىرىمىز بولامدۇ، ھەر بىر جامائىتىمىز بولامدۇ، ئۆلىمالىرىمىز بولامدۇ، ئىككى قاناتنى تەڭشەپ، چوقۇم خەلقئارا ۋەزىيەتنى قولغا كەلتۈرۈش بىلەن ئۆزىمىزنىڭ نەپسىنى قۇربان قىلىدىغان جىھادنىڭ ھەرىكەتلىرىنىڭ يوللىرىنى ئىزدەپ، بۇنىڭغا چوقۇم مۇۋەپپەقىيەت قازىنىش لازىم. بۇ بىزنىڭ ئۈستىمىزگە ئېغىر مەسئۇلىيەت، ئېغىر ۋەزىپە. قاناتنى ساق قىلىش بىزگە ئەڭ لازىم دېمەكچى. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.